هلو everybody واهلا بيكم ومن جديد النهارده معانا ان شاء الله القاعده بتاعه ال present continuous new grammar. وخلينا نشوف ايه هو ال present continuous و بيتكلم عن ايه واستخداماته ايه والformulation بتاعته ايه. present continuous تمام. present continuous يعني المضارع المستمر، يعني مضارع مستمر. يعني خلينا نقول present continuous is a verb tense which is used to show that an ongoing action is happening now. ongoing action happening now، حاجة بتحصل دلوقتي. تمام. يعني لما أكون بستخدم، لما أكون بحاول إن أنا أعمل توصيف لحاجة قدامي دلوقتي بستخدم present continuous، أو حاجة بتحصل خلال الفترة دي بستخدم present continuous. أوكي طيب، how to form present continuous. present continuous عشان أعمل الجملة الأفرماتيف بتاعتي بتتكون من ال subject plus am or is or are، أي واحدة من الثلاثة، و plus ال verb وأزود عليه ing. تمام؟ طيب لما أقول مثلا I am I'm playing tennis now. تمام؟ لو قلنا مثلا she is cleaning the room. Okay. They are مثلا watching TV. Okay. Subject am is are the verb ing. Subject am is are the verb ing. Subject am is are the verb ing. Okay. طب بما اني هزود حروف على الفيرب بتاعي، معنى كده ان انا هعمل تغير في السبيلنج بتاع الحرف بتاع الفيرب. اوكي يبقى لازم اتبع الرولز، او لازم اكون عارف الرول اللي انا بمشي عليها علشان تو اد اي ان جي تو ذا فيرب. تمام. خلينا نقول ايه هي السبيلنج، او هاو دو وي سبيل ذا بريزنت كونتينوس تنس، يعني ازاي نزود الاي ان جي على الفيرب. تمام. خلينا نقول ان البيزك رول او القاعده العامه، معظم الفيربس most of verbs تمام just add ing to the base verb، just add ing to the verb. تمام. like مثلا work تبقى working. Like play, playing. Okay. طيب we have some exception. The first one، الاستثناء الأولاني، if the base verb ends in consonant plus stressed vowel plus consonant. Consonant, vowel, consonant. بس مش أي vowel، stressed vowel. Consonant, stressed vowel, consonant. تمام. What we can do in this case, double the last letter. أكرر الحرف الأخير. تمام؟ يعني consonant, stressed vowel, consonant. بعمل إيه؟ بكرر الحرف الأخير وبعدين بزود الـ ing like stop. Stop. Okay. Consonant, stressed vowel, consonant. Double the last letter. Add ing. Like run. Running. Okay. So what else? If we have a verb or a base verb بتاعنا ends in ie. Change the IE to Y. Like lie.
line. I E حولتها ال Y وزودت ال ING like die. Okay, what else? Number three. If the base verb ends in vowel consonant E, vowel consonant E. Omit the E, vowel consonant E. Okay, vowel consonant E. Omit the E, like come. Vowel consonant E. قامت الـ E يعني drop الـ E وزود الـ ING. Okay. Like make. Drop the E. Okay. Great. يبقى ده بنقول عليه spelling change أو التغيرات بتاعة spelling اللي بتحصل للـ verb عشان زود له ING. If I want to change the sentence to negative four, يعني أنا عايز أكتب الجملة بتاعتي في النيجاتيف. نيجاتيف يعني إيه؟ يعني عايز أنفيها. Subject زي ما إحنا اتفقنا من الأول. Am is are وأحط هنا not عشان أنفي الجملة. وبرضه الverb ing. تمام؟ يبقى لما يجي لي هنا ويقول لي she is cleaning the room ويطلب مني to use not في الحالة دي هاجي عند is وأزود معاها not تبقى she is not cleaning the room. Okay. لما أقول مثلا they are watching TV يطلب مني to use not. Okay. They are not watching TV. Okay. I am playing tennis. Use not. I am not playing tennis. اوكي okay. اعرف من هنا حاجه لطيفه جدا اللي هي ايه عندي is not و am not و are not دي ممكن اعمل لها short cut او اعمل لها contracted form تبقى isn't وهنا aren't الصيغة المختصرة يعني ملا contraction وأضمها على بعضها لكن am not no مينفع ما فيش حاجة عندي اسمها amend يعني am و not ما لهمش اختصار ما ينفعش ألزقهم في بعض وحط لهم apostrophe وكده مش ينفع تمام فهي بتتكتب am not am أختصرها مع ال I طب I am I apostrophe am okay. لكن am و not no ما بختصرهمش مع بعض تمام great يبقى ده كده النيجاتيف فور طب if I want to make yes or no question or close question الحالة دي بطلع am و is و are في بداية الجملة اوكي يعني ببدأ جملتي am is are plus subject والverb ing وبكمل question mark خلينا نقول they are watching TV وعايز احولها لسؤال بدل الاماكن يعني ابدا بالار
وبعدين they. Watching TV. وده أجاوب عليها يا إما yes أو no. لو قلت yes they are. No they are not. حط not في الآخر عشان في no في الأول. أوكي. طب لو قلنا هنا مثلا she is cleaning the room. Make a question. هبدل تبقى is she cleaning the room عشان أجاوب برضو يا إما هقول yes أو no. Yes she is. السبجكت الأول she is. No she is. ما ينفعش أقف هنا، لازم أكتب not عشان في no في الأول. Okay. No she is not. No they are not. Okay. Great. يبقى هنا لو حبيت أعمل السؤال اللي بنقول عليه just a question or yes or no question. طب if I want to make a question but by using the question words، أنا عايز أعمل سؤال ولكن المرة دي هستخدم ال question words WH questions زي ما أنتم بتسموها يعني. تمام؟ اللي هي what, where, when, why, how, which, etc. How we can do a question by this way. نفس السؤال نفس الفورم السابقة دي am is are subject verb ing هي نفسها بالضبط. هاخدها معايا am is are subject verb ing. مش ده اللي انا كنت لسه كاتباه في الصفحة اللي قبلها اهو. تمام. طيب ليه هيختلف هنا؟ ان انا هاجي قبل دول واحط ال question word بتاعتي. اوكي. أداة الاستفهام في الأول. يبقى لو قلت هنا مثلا he is playing tennis وهنا قال لي use what، ما هي دي أداة الاستفهام question word أهي. follow rules question word حطها أهو حطيناها. بعدها قال لي حط am أو is أو are. أنا عندي هنا is أهي حطيتها. بعدها السبجكت he، بعدها الفيرب بتاعي بالing بتاعته playing. طب لسه في حاجة في الجملة ينفع أخدها؟ فاضل عندي كلمة tennis ما ينفعش أخدها لأن دي الإجابة بتاعت what، فما ينفعش أخدها خلاص. يبقى what is he playing؟ He's playing tennis. تمام؟ لما أقول مثلا they are reading مثلا their books what. okay حط what بدلهم اهو. what are they reading their books. هسيبها عشان دي الإجابة بتاعت what يبقى ما ينفعش اخدها. تمام. دي كده ازاي احول الجملة بتاعتي لسؤال باستخدام الـ question words. في عندي كلمات من المتعارف عليها يعني انها بتظهر عادة مع الـ present continuous، بنقول عليها الـ common time words or الـ key words. okay like what اشهرهم او اشهر الكلمات اللي بنقول عليها هي listen. Okay. بنسميها إحنا الـ key words or الـ common time words like listen. يجي بعد exclamation كده علامة تعجب. أو أقول لك مثلا look be careful. تمام. وفي عندي كمان now دلوقتي. ممكن كمان at the moment. At present. Today. Okay. في من دول علامات بنقول عليها لما بتظهر معايا في الجملة
يعني بالسنس كده بعرف ان الجملة دي في زمن البريزنت كونتينوس. يمكن انا مش يعني مش بحب قوي ان انا اعول عليهم او ان انا اعتمد على الكلمات دي في فهم الزمن بتاع الجملة، او ان انا اعرف احدد الزمن بتاع الجملة لازم افهمه من المينينج بتاع الجملة نفسه، بس بتساعد في بعض الاحيان. اوكي، وبكده نكون اتعرفنا على البريزنت كونتينوس وعرفنا انه نحن بنستخدمه to describe something that's happening at the moment of speaking، يعني اكون بستخدمه لما اكون بوصف حاجه بتحصل دلوقتي قدامي، او لما اكون بستخدمه لما اكون بتكلم على action in progress now or something happening at this period of time، خلال الفترة الزمنية دي، خلال الوقت ده من حياتي. لما أقول لك مثلا إن أنا اليومين دول مثلا بقرأ كتاب أو بتابع مسلسل أو كذا، فأنا مش بالضرورة أكون بعمل دوت at the moment of speaking، يعني في اللحظة دي أو في التو واللحظة أو في الحالة وأنا بكلمك no، لكن أنا في خلال الفترة دي من حياتي مشغول بفعل شيء معين، فبستخدم ال present continuous refers to this action. okay. وبكده نكون فهمنا ال present continuous. أي حد عنده أي سؤال يكتبه لي في الكومنتس. تمام، و follow me with another lesson. See you and goodbye.